ادا ادا سلام عليڪم منهنجا ڀائو منهنجا وعليڪم السلام وعليڪم السلام ڪهڙو حال آ خير خير مون پري ڪيئن ڪيئن اچڻ ٿيو ڪيئن اڄ منهنجي منهنجي گهر آيا آهيو وڏي ڳالهه آ شعر ٺاهيو اٿم مان توهان کي ٻڌائڻ آيو آهيان شعر ٺاهيو اٿو واهه واهه ويو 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 ها ها ويهنداسين ويهنداسين شعر به اڄ معنيٰ تيار ڪيو اٿم ها توهان کي دل به مون کي مون کي به جيڪو آهي نه شعر و شاعري سان محبت آ پهرين آئون منهنجو ٻڌو ٻڌايو ٻڌايو واهه مون کي مون کي به شعر و شاعري سان محبت آ پهرين منهنجو ٻڌندو پنهنجو بعد ۾ ٻڌايان ها پنهنجو تان بعد ۾ ٻڌائجو چلو آئون نه کوليندم در آئون نه کوليندم در واهه واهه آهي ڌاڙيلن جو ڊپ واھ واھ. آئون نه کوليندم در، آهي ڌاڙيلن جو ڊپ. آئون لک پتي ناهيان، ڪاٿان لک آڻيندم. واھ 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 واھ. اول ٻڌائي نالو، پوء کوليندم تالو. واھ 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 تان ته صفا شعر و شاعري ڪري ڇڏي آ. مقرر ڪونه چيو. فرسٽ ڪلاس مقرر مقرر وري ٻڌايو. مقرر چئو ها نه ائين ائين سٺو ڪونه ٿو هاڻ لڳي. آئون ٿو ٻڌايان. نه پهرين پورو ته ٻڌو ها نه پهرين ٽڪڙن ۾ مون توهان کي ٻڌايو وري هاڻي. چلو ٻڌايو ٻڌايو واه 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 مڪرم مڪرم. آئون نه کوليندم در، آهي ڌاڙيلن جو ڊپ. آئون لک پتي ناهيان، ڪاٿان لک آڻيندم. اول ٻڌائي نالو، پوء کوليندم تالو. واه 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 واه. هاڻي تان ڪو پنهنجو شعر ٻڌايو، تان تي وري خبر ناهي ٺاهي آيا آهيو يا ڪنهن جو چورائي آيا آهيو. نه نه پنهنجو ٺاهيو آ. ها. ٿورو ٽڪڙن ۾ ٻڌايان يا هونئن ٻڌايان؟ نه جيئن ٻڌايو. هو ڏسي پيو. بابا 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 بال اچي وئي. اڙي توکي هوندي به بال وٺي ڏني توکي ڇا آهي ڇا ڏسو سهي هوندي مون اڃا بال وٺي ڏني آ وري بال پيو وٺي وري بال پيو وٺي ڪيڏيون بالون آئون وٺي ڏيانس ڇا آئون ته مٿو ها يا ٻار آهن بس شعر اڃا شعر به ٻڌايو ڪونهي. ها ٻڌايو ٻڌايو مٿو ائين ڪري ڇڏيو بس يار ها ٻڌايو ڪهڙي مصرع هئي هو ڏسي پيو. بابا بابا بال اچي وئي. اڙي آئون چماٽ هڻي چوندو اٿئي چماٽ هڻي چوندو اٿئي توکي آهي ڇا ڏسو ته ڇا ڏسان شعر ٻڌو ڪونه ٿا ٻارن کي به هينئر اچڻو هو بابا توهان کي هرو ڀرو جيڪو آهي نه تنگ ٿو ڪري ها توهان ٻڌايو يار هو ڏسي پيو واهه اڙي آئون چماٽ هڻي چوندو اٿئي توکي آئون ڇا سمجهايانس؟ جهڙا تان تهڙا تنهنجا ٻار. يار کاري ڇڏيو اٿو ٻارن کي. تان ٻڌايو ڇڏيوس هن کي ڌوڙ پائي. ڇا وچ ۾ اچي ٽپڪيو آ شعر ئي گهڙي گهڙي وسريو وڃي. ها. هو ڏسي ٿو. يار. اڙي اڙي آئون توکي چماٽون هڻندو اٿئي هاڻي تو دوباره گهري اٿئي شرم ئي ڪونه ٿي اچئي توکي. ها. اي بابا کڏ ۾ وڃي پئو تهان ۽ تهان جا ٻار شعر به ڪونه ٿا ٻڌائڻ ڏيو ڀيڻا. نه تهان ٻڌايو اي بابا ڇا ٻڌايان تو جهڙي ماڻهو کي آئون شعر ٻڌايان دل سان کڻي آيا ته ڀيڻا. نه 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 ڇا شعر پنهنجو ٻڌائي جڏهن به منهنجو معنيٰ نه نه ٻارن کي ٽپايو ويٺا آهيو خوش ويٺا هجو. يار ڪهڙي ڳالهه آ يار ڪهڙي ڳالهه شعر ئي وساري ڇڏي. اڙي ڏٺئي. جهڙا تان تهڙا تان آيا ٻچا وڃان ٿو. ڪمال آ يار.